مریم اورنگزیب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، صحافیانی رجسٹر کنگ ءِ عمل بندات بوتگ۔ مزن وزیر صحافیانی ہیلتھ انشورنس ءِ واستہ باز فکرمند انت۔ نواز شریف ءَ 2013 ءَ صحت کارڈ ءِ اجرا کتگ۔ 7 اگست ءَ چہ صحافیاں انشورنس دئیگ بندات بیت۔ مئے وہد ءَ کجام ہم صحافیاں گولی جنگ نہ بوتگ، نہ ہی صحافیاں لٹ کٹ کنگ بوتگ۔ مریم اورنگزیب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، صحافیانی رجسٹر کنگ ءِ عمل بندات بوتگ۔ مزن وزیر صحافیانی ہیلتھ انشورنس ءِ واستہ باز فکرمند انت۔ نواز شریف ءَ 2013 ءَ صحت کارڈ ءِ اجرا کتگ۔ 7 اگست ءَ چہ صحافیاں انشورنس دئیگ بندات بیت۔ مئے وہد ءَ کجام ہم صحافیاں گولی جنگ نہ بوتگ، نہ ہی صحافیاں لٹ کٹ کنگ بوتگ۔